habituation. Habituation is a decrease in response to a stimulus after repeated presentation. For example, a new sound in your environment, such as a new ringtone, may initially draw your attention or even become distracting. Over time, as you become accustomed to this sound, you pay less attention to the noise and your response to the sounds will diminish. This diminished response is habituation. Habituation is something that happens regularly in your everyday life, yet you are probably unaware of it. Why habituation occurs? Single factor theory of habituation suggests that the constant repetition of a stimulus changes the efficacy of that stimulus. The more we hear it, the more we see it, the less we notice it. In a way, the stimulus simply becomes uninteresting to our brain's perception. Beginning stages of any relationship, people tend to respond more readily. Every sensation is thrilling because it's new and unfamiliar. Unfortunately, this is not a state that can last forever. Eventually, habituation sets in and people stop noticing every little thing. In aviation, habituation may be a part of environmental captures. It happens usually to senior pilots with more than 7,000 flying hours. As experienced pilots progress in knowledge and skills and become more acquainted with their checklists, habituation sneaks into the cockpit environment. Motor programs are also known as mental schemata. The advantage of motor programs is that it needs no conscious thought, and so it frees up the mental processing resources for other activities. However, a conscious thought is required to start a motor program, and this can be prone to error of behavior. A pilot who is exercising skills frequently may become so captured by repetition that there is a failure that a conscious check of the skill exercised has not been actually performed. There are so many instances for wheel-up landing, belly landing, taking off or landing without flaps. This occurs when repeated flying circuits leads to habituation associated with environmental capture, leading to a programmed mental schemata to evolve without initiating the conscious idea. A
التعود أو الاستيلاء البيئي. التعود هو انخفاض في الاستجابة لحافز معين بعد التعرض له بصورة متكررة. على سبيل المثال، قد يلفت سمعك واستحسانك صوت جديد في البيئة، مثل نغمة رنين هاتف جديدة تثير انتباهك في البداية وتنال إعجابك، ومع مرور الوقت تصبح معتادا على هذا الصوت، وسوف تتضاءل استجابتك للصوت. هذه الاستجابة المتضائلة هي ما يعرف بالتعود أو habituation. التعود هو شيء يحدث بانتظام في حياتنا اليومية بصورة نمطية أو متكررة، ومع ذلك لا نكاد نلحظه أو ندركه أو حتى نحس بوجوده أصلا. لماذا يحدث التعود؟ نظرية التعود الأحادية العامل تشير إلى أن التكرار المستمر للتعرض لحافز معين يقلل من فعالية هذا التحفيز. كلما سمعنا المحفز أكثر، كلما رأيناه أكثر، كلما أقل عدد الإشراعات المتواترة إلى الدماغ بطريقة ما، التحفيز يصبح ببساطة غير مثير للاهتمام أو لإدراك أدمغتنا. فمثلا في المراحل الأولى من أي علاقة عاطفية يميل الناس إلى الاستجابة بسهولة أكبر. كل إحساس يصبح مثيرا ومليئا بالشغف والدفء والعاطفة لأنه جديد وغير مألوف. ولكن للأسف هذا الإحساس لن يستمر إلى الأبد عندما يضرب التعود بأطنابه في تلك العلاقة، وفي نهاية المطاف يتوقف الجميع دون أن يلاحظ أي من الأطراف ذلك، وكأن شيئا لم يكن. في علم مهارات الطيران قد يتسلل التعود إلى قمرة القيادة ليصيب كبار الطيارين المحترفين بالاستيلاء البيئي. عادة ما يحدث ذلك لكبار الطيارين الذين تكون بحوزتهم أكثر من 7000 ساعة طيران. فكلما تقدم الطيارون ذوي الخبرة في المعرفة والمهارات، كلما ازدادت لديهم قابلية التعود لقوائم الإقلاع والهبوط مقص الريح وفشل المحرك، وتصبح القوائم بالنسبة لهم من علم الحروف الأبجدية. إن مسارات الدماغ المبرمجة مسبقا أو ما يعرف بالمنتال سكيماتا لا تحتاج لفكر متقد لتحريكها عند الحاجة. لذلك فأنت عندما ترى إشارة مرورية حمراء اللون فإنك تقوم بالتوقف تلقائيا دون إلقاء أي عبء على عقلك. وهذه الميزة هي برمجة ذاتية تسمح بتفريغ مسارات الدماغ لعمل نشاطات أخرى وتلقي المزيد من المعلومات من المصادر المختلفة. إن الطيار الذي يمارس مهارات الطيران بشكل متكرر قد يصبح أسيرا لهذا التكرار، بحيث يقوم بتنفيذ مهارة معينة دون التأكد من أن عقل الوعي هو الذي قام بالتنفيذ وليس عقل اللاوعي المنبثق من البرمجة الداخلية للدماغ هو الذي قام بالتنفيذ. إن هناك العديد من الأمثلة في علم الطيران على حالات هبوط من دون إنزال العجلات، إقلاع وهبوط دون جنيحات. هذا يحدث عندما تصبح المهارات المتكررة داخل قمرة القيادة مجرد برمجة آلية في تضاريس الدماغ نتيجة التعود، ممزوجا بسلب البيئة للمخطط العقلي الناجم عن الوعي والإدراك وليس الناجم عن برمجة اللاوعي.